مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ صحبت پور ہار ءَ سک باز تباہ بوتگ، ہمک نیمگ ءَ آپ ءَ ابید دگہ ہچ گندگ نہ بیت۔ ضلع ءَ ورگی آپ ءِ ہم مزنیں چیلنجے۔ من اثرمندیں دمگانی تر ءُ تاب کتگ، مہلوک ءِ مزنیں کچے دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہیانی آماچ انت۔ بنجاہی سرکار ہار آماچانی بحالی ءِ واستہ جوانیں وڑے ءَ کار کنگ ءَ انت۔ ہار ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 54 دگہ مردم بیران۔ بیران بوتگیں مردمانی کچ 1481 ءَ سر بوتگ۔ ٹپیانی کچ 12700 ءَ گیش بوتگ۔ این ڈی ایم اے رپورٹ ءِ ردا سندھ ءَ 44، بلوچستان ءَ ہشت دگہ مردم بیران بوتگ۔ 569800 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ تیوگیں ملک ءَ 908137 مال ءُ دلوت ہار ءِ سبب ءَ بیران بوتگ۔ کراچی ءَ ڈینگی ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آہانی۔ شہر ءِ مزنیں اسپتال ءَ ڈینگی ءِ نادراہانی واستہ بیڈ کم انت۔ ڈینگی ءِ نادراہانی مزنیں کچے لوگ ءَ علاج کنگ ءَ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 161 ڈینگی ءِ کیس دیما اتکگ۔ تنیگہ تک نو مردم ڈینگی ءِ سبب ءَ بیران بوتگ۔ کراچی ءِ ضلع کیماڑی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ ہم گٹکہ ءِ بیپار کنوک ہمک جاگہ ءَ آمدگسی پرمان ءِ ہلاپ ورزی کنگ ءَ انت ءُ گٹکہ ءُ ماوا بہا کنگ ءَ انت۔ ہما دمگ ءَ گٹکہ ءُ ماوا بہا کنگ بوہگ ءَ انت، اودا پولیس ہچ وڑیں کاروائی کنگ ءَ نہ انت۔ گٹکہ ءِ بیپار ءَ سیاسی گلانی مردم ءُ بیپاری ہم ہوار انت۔ کراچی شہر ءَ گٹکہ ماوا کارمرز کنگ ءِ سبب ءَ دپ ءِ کینسر ءِ کیس ءَ روچ پہ روچ گیشی آہانی۔ ہمارا ہدف اس میں ہے کہ تقریباً 600 درخت ہم لوگ لیاقت پارک سے خیر اسپتال تک جو ہے نا لگانے کے ارادہ رکھتے ہیں اور 650 درخت ہم لوگوں نے ایئرپورٹ روڈ پہ لگا لیے ماشاءاللہ۔ وہ ہمارا الحمدللہ ہو گیا۔ یہ چونکہ ماحول کے لیے زیادہ بہتر ہے اور اس میں ایک چھوٹا سا پیغام میں دینا چاہ رہا ہوں۔ ہماری جتنی عوام ہے وہ سب اس پودوں کو بہت زیادہ خیال رکھے، کیونکہ پودے بہت مشکل سے ہم لوگوں نے منگوائے، سوات اور یہاں سے ہم لوگوں نے منگوائے، ایکسپینسز ہمیں یہاں پہ پڑا ہوا ہے۔ تو اس کے علاوہ بھی یہ ہمارے جو ماحول کے لیے بہت زیادہ بہتر ہے، ہم سب کو اس کا بہت زیادہ خیال رکھنا چاہیے۔ ایڈمنسٹریٹر کوئٹہ ءُ میٹروپولیٹن کارپوریشن ءِ نیمگ ءَ چہ شہر ءَ شجرکاری بندات کنگ بوتگ۔ انتظامیہ ءِ گوشگ انت کہ کوئٹہ ءِ مہلوک نوک لگتگیں درچکانی ہیالداری بکناں، پرچا کہ مئے ماحول ءِ واستہ درچک المی انت۔ کہ یہاں پہ کمیونٹی کے 950 اساتذہ اور اس کے ساتھ 250 سے زیادہ فیمیل ٹیچرز اس فٹ پاتھ پہ غریب، جو کہ 3 مہینے سے بیٹھے ہوئے ہیں، غریب بچوں کو ہم پڑھاتے ہیں، لیکن ہمارا تنخواہ اس وقت 20,000 ہے، 22,000 ہے۔ آپ بتائیں کہ 20-22 ہزار میں ایک استاد کے اگر چھ بچے ہیں تو وہ کس طرح اپنا زندگی، اپنا جو ہے لائف گزار سکتا ہے؟ فرح عظیم شاہ حکومت کی جانب سے ترجمان بلوچستان یہاں پر آئی ہمارے کیمپ میں، انہوں نے کہا کہ صرف ایک ہفتہ، 10 دن کا مجھے ٹائم دیں، اگر میں نے آپ لوگوں کا کام نہیں کروایا تو میں فرح عظیم شاہ خود یہاں آ کے آپ کے کیمپ میں بیٹھ کے آپ کے احتجاج میں شریک ہوں گا۔ لیکن ابھی تک وہ کہاں پر ہیں؟ کمیونٹی ٹیچرز ءِ نیمگ ءَ چہ پریس کلب کوئٹہ ءَ ننداک جنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ ما گوستگیں 15 سال ءِ کانٹریکٹ ءِ سرا ایں، کار کنگ ءَ ایں، بائدیں سرکار مارا مستقل بہ کنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ سول اسپتال کوئٹہ ءَ دو چکانی بیرانی ءِ نوٹس زرتگ ءُ ویل ءِ بنداتی رپورٹ طلب کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اسپتال ءَ اے رنگیں ویلانی پیش آہگ ءُ نادراہانی اثرمند بوہگ اوپار کنگ نہ بیت۔ ویل ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگ صحبت پور ءِ تر ءُ تاب کتگ۔ مزن وزیر ہار ءِ تباہکاری، ریسکیو ءُ بحالی ءِ کارانی سرا بریفنگ دیگ بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ صحبت پور ءَ 190,000 لوگ اثرمند بوتگ۔ میڈیکل کیمپ ءَ 4 لکھ ءَ گیش مردمانی علاج برجاہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیاست ءِ سرا زر ءِ قبضہ انت، سرکار مہلوک ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءَ انت۔ سرکار ءِ نیت ہمیش انت کہ گوں تحریک انصاف ءَ کس کار مہ کنت۔ عمران خان ءِ ہلاف ءَ یک مہمے بندات کنگ بوتگ۔ پاکستان و افغانستان ءِ سیمسرا ضلع کرم ءِ دمگ کرلاچی ءَ ناشرکارانی تیرگواری ءَ پاکستان فوج ءِ سئے ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکاراں افغانستان ءِ سیمسرا پاکستان فوج ءِ ورنا نشانگ جوڑ کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ سئے ورنا کشگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیس ءَ یکشلا گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سئے نادراہ دگہ بیران۔ 118 مردماں کرونا وائرس ءِ تصدیق۔ اے وہد ءَ 82 نادراہانی جاور نگیگ۔ امریکہ ءِ دری کارانی ربالکار نیڈ پرائس ءَ پاکستان ءَ ہار ءِ تباہکاری و جانی تاوان ءِ سرا بژن درشان کتگ و گوشتگ کہ من اے گرانیں ساہت ءَ گوں پاکستان ءَ اوشتاتگاں۔ پاکستان ءِ بازیں شعبہ امریکہ ءِ اہمیں اتحادی انت۔ کوہلو ءَ ترندیں ہور ءَ پد اسرمند جنجالانی آماچ۔ کوہلو ءِ دمگ نسون ءِ جاہمنند دو برات و سئے گوارانی یکے کمک کنوک 10 سالی محمد خان ءِ لوگ ءَ مار ءَ اسرمند کتگ۔ اے وہد ءَ تمبو ءَ نشتگ و زند گوازینگ ءَ لاچار اَں و سرکاری کمک ءِ راہچار اَں۔ بلوچستان ءِ این 65 سبی کوئٹہ مزن دگ انگتک بحال نہ بوتگ۔ بولان ءِ دمگ ءَ ہستیں ہور و ہارانی سبب ءَ کوئٹہ سبی مزن دگ اسرمند بوتگ۔ راہ ءِ پچ نہ بوگ ءِ سبب ءَ ڈاہڈر بائی پاس ءِ سرا ٹرانسپورٹر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ پنجاب ءَ ہار ءَ چہ اسرمندیں دمگانی مردم وتی دلوتاں بہا کنگ ءَ لاچار۔ ہار ءِ سبب ءَ آہانی لوگ و جاگہ سرجم ءَ آپ ءَ برتگ، ہچ پش نہ کپتگ۔ پمیشکا وتی مال و دلوت ءَ داشت کت نہ کنگی اَں و دلوت ءَ بہا کنگی اَں۔ 4 سال ہوا ہے، یہ یہاں کا ایم پی اے کبھی نہیں آیا، یہ اس روڈ کا وزٹ نہیں کیا۔ آگے بھی دیکھو، سارا روڈ ٹوٹا پھوٹا ہے۔ کل بھی ایک گاڑی گر گئی، اس کا گاڑی کا ایکسل بھی ٹوٹ گیا، ٹائر بھی پنچر ہو گیا، پھر ہم لوگوں نے نکال دیا یہاں سے۔ فیملی اس کے ساتھ تھی۔ بڑا مہربانی ہے حکومت سے کہ یہ بنا لے۔ کوئٹہ ریڈ زون ءِ دگ پرشت و پروش ءِ آماچ۔ کوئٹہ ریڈ زون ءَ ہمک روچ بازیں وی آئی پی موومنٹ بنت۔ اے دگ ءِ کش و گورا بلوچستان اسمبلی، سروزیر ماڑی، گورنر ماڑی و دگہ مزنیں کارگس موجود انت۔ سانگھڑ شہر ءِ بازیں دمگاں آپ لوگانی تہا پترتگ۔ گوستگیں روچ ءَ پیسر بوتگیں ہور و ہارانی آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ پوریاگر طبقہ و ایدگہ مردم جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ آپانی اوشتگ ءِ سبب ءَ مئے چک وڑ وڑیں نادراہی ءِ آماچ انت۔ کراچی دمگ صفورہ گوٹھ ءَ دو مردمانی لاش دست کپتگ۔ ہالانی ردا دوہیں کارچ جنگ و کشگ بوتگاں، آہانی لاش لوگ ءِ باورچی خانے ءَ دست کپتگاں۔